بريزيدنت هاجر مكسيكو كلاوديا شاينبام ناب أمريكا زغبر سدت دو كبلي إلى بزبل تمرات بريزيدنت أمريكا دونالد ترامب نزهابور إيتو ملسي هبا كلتيوم بربع التليفون دحرزا كايد وزرب دونالد ترامب بمكسيكو ناب أمريكا زغبر سدت دو كتبلو تسمامي علا بدو بزلو دوب دما كعص أي كبلا محبرو ميديا صحيفيو إتا بريزيدنت جن نزي أبزهابوتو قبر ملسي مرقصي مكسيكو دوبات معصاو كم زي كونن وداي سدت سبعو مسالات بمخبار كفتح مقبار كم زخونة زاريبا دونالد ترامب كابز مصط الرجاميرو قبل علي كاب مكسيكون كندا زاتو واقحو 25 مئتاويت كاب تشاينا نزمص دما 10 مئتاويت قرص كم زنبر بسوني تزاريبو نيريو ناب امريكا نزغبر زي حقاو سدتن زي حقاو مزوار عص فارسن دو انتيلو ازوم قرصات كم زلعالو انغليزيو تشاينا ناب امريكا بزي حقاو منقد زات زلو فينتالين زتبهله عص فارس دو كسب تبلو زقصلي يبل بريزيدنت مكسيكو كلاوديا شاينبام جن امريكا ناي نغري كوينات انتبغيزا مكسيكو حن اخذ فديا كتبل افراري حلا نساب زربا امريكا قرص انتوسيغا مكسيكو ون قرص كتوسخ يايلا اتا بريزيدنت دحرت مسترامب زكايد تزرب تليفون ازيو بلوص علال نيرنا كتبل يا اب تويتر صحيفه نيرا مكسيكو اب زوريا سدت بزعبا زلوا استراتيجي تزراريبنالو سدتنياتات اب مكسيكو يعقوب سلازلو ناب سميناو دوب كم زي بصح دما حبيرو يايلا دحيرو ترامب بزعبا تكلت يوم استسمعوا قداي زتفلي حساب يغريبو مكسيكو سباتنا بدوباو دوبنا كيكودو دو كتبليا ازد ما بقصبات تكبراو كخون يكبل صحيفو بنصارغنا بريزيدنت شاينبام بزهابو تملسي سبعو مسالات بمخبار قلولاو سدتنا نبدها بزعبا ان خطلو زلنا استراتيجيه ابري هلو مرقص مكسيكو دوبات معصاو كم زي كونه امنغو منغستاتن حزبتاتن دلدل مهناص كم زخونه قلص كخون الله ويلا زي حقاو سدات ابتيا بحدار استخايده وددر مرقه اكاتا عز عبا كم زنبره يذكر ترامب نا وايت هاوس ابز ملسول معالتي بمليونات زغصرو زي حقاويان سدتنياتات كاب امريكا خوسوغوغ مخاني زغال زلا ኤርትራ መርገጽያ ዘይቅየርን አብጎን ህዝብ ፍልስጤምን መዃኑ ሕጂ ወንደጊ ማጋሊጻ እዚ ዝገለጸት ሚኒስተር ወጻኢ ጉዳያት ኤርትራ ዑስማን ሳልሕ ኣብ ጉዳይ ፍልስጤም አተኪሩ ብ25 ሕዳር በመንገድ ማንዛ ኣብ ዝተኻየደ አኼባ ሚኒስተራት ጉጅለ መሓዞት ምክልኻል ቻርተር ውድብ ሕብራት ሃገራት ኣብ ዘስምዑ መደረዩ ኣብቲ ብምኽንያት ኣህጉራዊ መዓልተ ምሕዝነት ምስ ህዝቢ ፍልስጤም ዝተወደበ አኼባ ሚኒስተር ወጻኢ ጉዳያት ኤርትራ ዑስማን ሳልሕ ጽኑዕ ምሕዝነትን ደገፍን ህዝቢ ኤርትራ ንጽንዓት ህዝቢ ፍልስጤም ከገልጽ እንኮሎ መሰር ርእሰ ውሳነ እምነ ኩርናዕ ቻርተር ውድብ ሕብራት ሃገራትን ኣህጉራዊ ሕግን ስለዝኾነ ኤርትራ ኣብ ጎነ ሕጋውን ፍትሓውን ሕቶ ህዝቢ ፍልስጤም ንርእሰ ውሳነ ሰላምን ፍትሕን ደው ከም እትብል ከረጋግጽ ይፈቱ ኢሎ ሚኒስተር ወጻኢ ጉዳያት ኤርትራ ዑስማን ሳልሕ ኣብ መግለጺ ቀጺሉ ወላኳ መንገዲ ሰላም ገና ብድሆታት እንተሃለዎ ንዓበየ ዝመጽእ ዘሎ ኣህጉራዊ ኣፍልጦ ንቓልሲ ህዝቢ ፍልስጤም ኣገዳሲ ስጉም ንቕድሚት ይክብል እንከሎ ህዝቢ ፍልስጤም ከም ዝኾነ ህዝቢ ኣብዚ ዓለም መሰልን حرنتن يقبوي إلو أما ودعتا دما حدنت حيل سلزخونة أبز كبيد اوان كلهم فلسطيماويان أبتر سوسانن فتحن من رقات زكاية قاسي كعسلو يقبا كبل تزاريبو إرترا بتدقاقامي أب استفراليا هقورو مدرخات بزعبا قداي فلسطيم بزملكات مرقاتيا أب تبرهالو زلاقيزي أب قوني حزب فلسطيم كم زلان حتو حزب فلسطيم دما فتحاوي بمبال نفلسطيم كم تدقف كتقلز ياتسانيحا أزي غنبر أبز اوان فلسطيم ب246 هاجرات بالدرجة عالم كما هاجر أفلطو رخيبة بزلات اللقزية أب أفريقيا إتن أنكون فلسطين كما هاجر أفلطو زي هابا هاجرات كاميرونن إيرترانيان بتدقاقامي ناب إرترا بممصا حكمنا وحاجزات زقبرو سعوداويان قجل حكايم البصر بسنكي حبلا نايمر ايت اقام نتصنحم لعلى 400 زيغاتات إرترا كاب 16 كساب 22 حدار اب هوسبيتال كرن عوت مطبحتي كم زكايدو تقاليصو بمسرت وصي زول زينا ابتس تطقس غزي بتقلالا مرمراتات عيني كاب استقبرلهم استات كل تشح زيغاتات 406 مطبحتي خكايدلهم كله لعلي 400 ناي نباب منصر كم استعدلو نخالو دما اليوم مدهانيت كم زت وهبه تقاليص الله طرناف نايتا بتدقاقامنا بإرترا انداتمالالست حكمنا ودقفات التقبر ناي سعود عرب قجله حكايم البصر زخونه دكتور عبد الله بشير ابزهابو مغلصي بإرترا موياويان طعنا بزكايد وحيال نتفتات افلطو حبرتسب اب حكمنا عين مبرخو نزوت انو مدبات معوات العل استواصو كم زلو يقاليصو ناي سعود عرب قجله حكايم البصر كاب قدم 10 عامات حيزان بإرترا ختمالالس صنحت كوينا ابزو
እዋን ድማ ዕውት መጥባሕቲ ሓበላዮ ኣካይድ ዘሎ እቲ ዝገብሮ ዘሎ ሕክምና ወደገፍ ቀፂሉ ድማ ኣብ ዝቕፅል ቅንያት ኣብ መንደፈራን ባፅዕን እውን ተመሳሳሊ ናይ ጸገማት ዓይነ ሕክምናዊ ሓገዛት ዝገብር መደብ ሰሪዑ ምህላው ተፈሊጡሎ ኢትዮጵያ ክልል ትግራይ ኣብ ክልተ ተመቂሎም ዘለው ኣመራርሓ ሕወሓት ነናቶም ከንቲባ ከተማ ዓዲግራት ከም ሸሙ ተገሊጹ ኣብ ክልል ትግራይ ከተማ ዓዲግራት ኣብ ክልተ ተመቂሎም ዝርከቡ ኣመራርሓ ሕወሓት ኣብ ተመሳሳሊ እዋን ነናይ ባዕሎም ክልተ ከንቲባ ዓዲግራት እዮም ሸሞም ዘለው ብሰሉስ ብጌታቸው ዝምራሕ ጊዜያዊ ምሕዳር ክልል ትግራይ ንዓለም ኣረጋዊ ከንቲባ ከተማ ክኸውን ብደብዳቤ ከም ሸሞ ዝተገልጸ ኮይኑ ክልተ መዓልቲ ጸኒሑ ድማ ብሓሙስ ዶክተር ደብረጽዮን ገብረሚካኤል ዝምራሕ ሕወሓት ኣብ ዘካየደ ጉባኤ ኣባል ማእከላዊ ኮሚቴ ኮይኑ ዝተመርጸ ረዳኢ ገብረዝጋብሔር ከንቲባ ከተማ ዓዲግራት ክኸውን ይሸሚዎ ዘሎ እዚ ድማ ውሽጢ ሕወሓት ተፈጢሩ ዘሎ ምክፍፋል ክሳብ ኣበየናይ ደረጃ በፂሑ ከም ዘሎ ዘርኢ ተባሂሉ እዚ ከምዚ ኢሉ እንከሎ ድማ ምክትል ኣቦ ወንበር ሕወሓት ኣማኑኤል ኣሰፋ ንመስርሕ መፍታሕ ዕጥቂ ሓይልታት ትግራይ ብዘይግቡእ ተኻይዱ ጊዜያዊ ምምሕዳር ድማ ትልሚ ይጎድለ ብምባል ነቒፉ ምክትል ኣቦ ወንበር ሕወሓት ኣማኑኤል ኣሰፋ ኣብ ትግራይ ዝካየድ ዘሎ መስርሕ መፍታሕ ኣጽዋር ከምኡ ድማ ዳግመ ምውሃድ ብግቡእ ኣይካየድን ኣሎ ክብል እንከሎ እቲ ዝኽተል ዘሎ ኣሰራርሓ ድማ ኣድምዐ ኣይኮነን ክብል ይነቒፉ ንሱ ኣብ መግለጺኡ ኣብ ስምምዕ ፕሪቶርያ ሓይልታት ትግራይ ዕጥቆም ክፈትሑ እንተኾይኖም ከም ቅድመ ኩነት ካብ ሰራዊት ፌደራል ወጻኢ ዝኾኑ ሓይልታት ካብ ግዝኣታት ትግራይ ምስ ወጽኡ ጥራሕ ክኸውን ኣለዎ እዩ ዝብል ድሕሪ መባል ሕወሓት በዚ መሰረት ንምፍታሕ ዕጥቂ ሓይልታት ትግራይ ወላ እንተተሰማምዓሉ ሕጂ ግን በጌጋ ኣገባቢ ትግበር ዘሎ ኢሉ ፋይናንሳዊ ደገፍ ጥራይ ዘይኮነ ንውተሃደራት ነበር ዘላቂ መነባብሮ ዘረጋግጽ ኩሉ መደያዊ ትልሚ ክቐርብውን ጻውዒት ድሕሪ ምቕራብ ዲጂታላዊ ታሴራ ክስራሕ ብምባል ዝእከብ ዘሎ ናይ ባዮሜትሪክ ዳታ ድማ ጉሉጽነት የብሉን ብምባል ሓቢሩ በተወሳኺ ነቲ ጊዜያዊ ምምሕዳር ብምንቃፍ ንትግራይ ንምምሕዳር ንጹር ትልሚ ኣይነበሮም ብምባል እቲ ጊዜያዊ ምምሕዳር ንሕወሓት ንምጥፋእ ወይ ንምድኻም ጥራዩ ክሰርሕ ጸኒሕ ኢሉ እመጎ መራሕቲ ሕወሓት ተፈጢሩ ዘሎ ዘይምስማዕ ክሳብ ሕጂ ዘይተፈትሐ ዘሎ ኮይኑ ናይዚ ውፅኢት ካብ ዝሓለፈ ቀረበ እዋን ፕሬዝደንት ጊዜያዊ ምምሕዳር ክልል ትግራይ ጌታቸው ረዳ መሪሕነት ሕወሓት ዘጋጠሞ ፖለቲካዊ ጸገማት ብምርዳእ ተፈቲሑ ክቐርብ መንግስቲ ፌደራል ከም ዘጠንቀቆ ተዛሪቡ ነይሩ እዩ ንሱ ኣብቲ ክልል ንዝርከባ ማዕከናት ሂቡ ኣብ ዝነበረ መግለጺ ኣብቲ ክልል ነቲ ኣብ ክልተ ተገሚዑ ዝርከብ ሕወሓት ዝመርሖ ኣካላት ኣብ ልዕሊ ምምሕዳር ወረዳታትን ዞባታትን እቲ ጊዜያዊ ምምሕዳር ዕልዋ መንግስቲ ምፍጻም ቀጺሎምሎ ኣለዎ ክብል እንከሎ እቲ ሰልፊ ጸገማቱ ብምርዳእ ክፈትሕ እንድሕር ዘይክኢሉ ስልጣን ናይቲ ክልል ብልጽግና ክሕዞ ተባሂሉ ተነጊርዎም ኣሎ ምኽንያቱ ስምምዕ ፕሪቶርያ ስልጣን ንሕወሓት ጥራይ ኣየብልን ክብል ተዛሪቡ ነይሩ እዩ ንሕጂ ዝተዳለወ ዜናታት እዚ ነይሩ ብካልእ ክሳብ ንራኸብ ሰላም ንዓኹም